اب آپ کے سامنے ذکر فضائل مصائب محمد وال محمد سے مستفید فرمائیں گے ذاکر مسافر شام ذاکر البیت جناب فیض عباس بلوچ صاحب، اور ان کے بعد ذاکر البیت جناب قاری القصائد ذاکر البیت کامل عباس بی اے صاحب وہ خطاب فرمائیں گے بارزمت محمد وال محمد بلند تر صلوات۔ دعائے ظہور امام زمانہ علیہ الصلاۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعیناً حتی تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد، یا صاحب الزمان ادرکنی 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 ولا تہلکنی، یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی بحق اخیک الحسین علیہ الصلوۃ والسلام۔ یا سیدتی و مولتی یا فاطمہ زہرا سلام اللہ علیہا اغسینی بحق اب الفضل العباس۔ سبحان اللہ الذی و بحمدہ استغفر اللہ واسأل من فضلہ۔ سبحان اللہ الذی و بحمدہ استغفر اللہ واسأل من فضلہ۔ یا رب القدوس خاندان رسالت دی عظمت و شرافت دا صدقہ ہر مومن دا اس مقدس مقام تے نیک نیتی نال ٹرایا ذاکرین عظام دا پڑھیا میں حقیر نہ چیز دی نوکری پاک آلیا مخدومہ سائن اپنی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ اور جتنے بھی میرے واجب الاحترام عزتدار امام حسین تشریف فرماؤ بہت بڑی دعا پہ منگدا پاک حسین دی پاک ماتن کسے کمینے دا محتاج نہ کرے سادات دا سایہ ساڈے سر تے قائم تے دائیں فرماوے۔ میرے واجب الاحترام محترم معظم مکرم واجب الاحترام سیدزادہ پیر فدا حسین شاہ صاحب دائے صف ادا وچھایا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما۔ مالک انہاں دی زندگی دراز فرما، بابا وفا عباس دی مالک زندگی دراز فرما۔ جتنے بھی حسین دے عزادار نے سب دے واسطے دعا گواں، کوئی تسنو بناوٹ دا قائل نہیں، سائیں دی بارگاہ وچ حقیقی دعا منگدا پیا۔ مالک کائنات واسطہ محمد و آل محمد دا سڑیاں تمام دعا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما۔ مالک کائنات باوے مدر شاہ نو سے تندرستی عطا فرما، اور بھی جڑے بیمار نے مالک بیماری کربلا دا صدقہ سب نو شفا کاملہ و عاجلہ عطا فرما، بے اولاداں نو صاحب اولاد فرما، مکروزاں دے قرض دور فرما، بے جرم قیدیاں نو قید تو رہا فرما، یوسف زہرا ولی الاسر صاحب الزمان حجت دوراں سرکار امام زمانہ دا نزول فرما، وارث خون حسین سرکار امام زمانہ دا نزول فرما، مالک اس نگری تے اس بستی تے اپنی رحمتاں دے نزول فرما۔ مالک کائنات جتھے جتھے حسین والے آباد ہیں، جتھے جتھے علی والے آباد ہیں، مالک انہاں نوں کسے کمینے دا محتاج نہ کر۔ مالک آل محمد صدقہ سڑیاں تمام دعاواں اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد، اور سب نوں اچھی آواز دے نال صلوات پڑھن دی توفیق عطا فرما۔ نعرہ تکبیر سیٹ کرو بھائی جان، اپنا مجلس کا ماحول بن جائے گا۔ میرے واجب الاحترام بھائی بزرگ تشریف فرماؤ، میں نوجوان اگے التماس کرسا کہ مہربانی کرو، ایسا خالی ہے جگہ، مہربانی کرو نظر اللہ نیاز حسین دو دو قدم اگے آ جاؤ، پیچھے آنے والے پیچھا باندھے راسن، کیونکہ مجلس کا ماحول بن جاوے، کیونکہ عیسائیاں ذکر یہ عام ذکر نہیں، اتنے 14 بادشاہ کی کچہری لگ چکی ہے۔ یا رسول اللہ حیدری زندہ باد مردہ باد، اللہم تو سنجیو تھوڑے بچڑے جیون، کوئی ذاکری دعویٰ نہیں، بابا جی جنہ دا ذاکر اللہ ہوئے انہ دی ذاکری فیض بلوچ دی کیا مجا لے، جنہ دے ذاکر انبیاء ملائکہ ہون توجہ شرط ہے، ماشاءاللہ سونی توجہ کر رہے ہو،
क्योंकि अय्याम फातिमिया चल रहे हैं। आज बहुत बड़ा शहादत का दिन है, पाक बीबी की शहादत का दिन है। तो मैं चंद जुमले जनाबे सईदा की अजमत दे बयान करना चाहना, बीबी की अजमत से सलवात उच्ची आवाज दे नाल। अंदलीबे गुलस्ताने खुदा, अंदलीबे गुलस्ताने खुदा, खान वादा तत्हीर, सवा लख नबी दी अकलौती वारसा बतूल। सदके जावा बतूल उस बीबी नु आदे कि जिसका वास्ता अल्लाह दी कायनात दिता जावे ते रद ना होवे। उस बीबी नु जनाबे सैयदा फातिमा तो जहरा सलामुल्लाह अलैहा आदेन, और जिस दी चादर पूरी उम्मत दे गुनाहों ते अबरे रहमत बन जावे, उस बीबी नु जनाबे सैयदा फातिमा तो जहरा आदेन। मैं बिस्मिल्लाह करा, मेरी क्या मजाल, मैं जनाबे शान सैयदा बयान करा। मालिक आले मोहम्मद सदका थोड़ी जिंदगी दराज फरमावे। किसी शरीफ को कोई शरीफ तोहफा दे, किसी शरीफ को कोई शरीफ तोहफा दे, वो इसको बढ़ के कबूल करता है, वो इसको बढ़ के कबूल करता है। खुदा ने तोहफा दिया है नबी को जहरा का, ताजीम इसलिए उठकर रसूल करता है। मैं सदके जावा, मैं सदके जाहरी, मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा। अंदलीबे गुलस्ताने खुदा, खानवादा ततहीर, सवा लख नबी दी अकलौती वारसा बतूल, जिसनु सारा साल मुसल्ला इबादत तो ना रोके। सही जी तवज्जो, जिसनु सारा साल मुसल्ला इबादत तो ना रोके, कुरान तिलावत तो ना रोके। बाबा जी कुरान तिलावत तो ना रोके, काबा तवाफ तो ना रोके, उस बीबी नु जनाबे सैयदा आदे। मैं बिस्मिल्लाह करा, मैं सदके जावा बीबी दी शान अजमत तो, बीबी दी अजमत ते बाबा दे बुलंद सलवात। जहरा वो आबिदा है, इबादत को नाज है। सादादी दादी दी अजमत दा मैं जनाब नु फजाइल पे सुनवाएदा। जहरा वो आबिदा है, इबादत को नाज है, जहरा वो ताहिरा है, तहारत को नाज है। मैं सदके जावा, जहरा वो ताहिरा है, तहारत को नाज है, गो खुद नहीं इमाम, इमामत को नाज है, जहरा के हर कयाम पे कुदरत को नाज है। मैं सदके जावा बीबी अजमत ते बाबा दे बुलंद सरवात। बाबा जी हर थी अपने प्यो दे वास्ते रहमत, एवें गल ना बोलो तो सही मेरे नाल। हर धी अपने प्यू दे वास्ते रहमत, कुर्बान जावा उस प्यू दे वास्ते रहमत है जेड़ा पूरी कायनात ते रहमत लिल आलमीन बन के आया है। सुभान अल्लाह, हर मां दे कदमा तले भैया बाद अली दी पुत्रां दी जन्नत, हर मां दे कदमा तले पुत्रां दी जन्नत, कुर्बान जावा उन्ना पुत्रां दी जन्नत जेड़े खुद जवाना ने जन्नत दे सरदार ने। सुभान अल्लाह, बीबी दी अजमत तो सदके जावा। हर बीवी अपने शौहर दे अद ईमान दी मालिक, कुर्बान वंजा जिहड़ी कुल्ले ईमान। सुभान अल्लाह, बीबी दी अजमत ते बाबा दे बुलंद सलवात। अगरचा फर्श नशी थी, गोया अर्श भी दे देती। मुहम्मद दी धी आई ना, सखी इब्ने सखी दी धी आई ना। मैं सदके जावा, अगरचे फर्श नशी थी, गोया अर्श भी दे देती, ये बात क्या है वो जन्नत तलक भी दे देती, ये बात क्या है वो जन्नत तलक भी दे देती। समझ सके ना मुसलमान बिनत सरवर को, समझ सके ना मुसलमान बिनत सरवर को, सवाल करते तुजारा फदक भी दे देती। मैं सदके जावा बीबी दी अजमत ते बाबा दे बुलंद सलवात। माशाल्लाह मजमा बहुत ज्यादा है, सलवात की आवाज कमजोर है, चिकी है, उची आवाज के नाल सलवात पढ़ो सरदार दिल। समय
شيطان الليل بسم الله بسم الله بسم الله بسم الله الرحمن الرحيم چلک دی اوے صلوات بلائیں گل نہیں بنتی جی آل محمد بلند جی آل محمد امرتبہ بلند بلند آواز نال بلند سلوات الرحمن علم القرآن قرآن پڑھ رہے ہیں جتھے قرآن شاہ جی پڑھیا جائے اتھے اللہ دی رحمتاں دے نزول ہوندے نے قرآن دا پڑھنا ثواب قرآن دا سننا ثواب کعبے دا ویکھنا ثواب علی سردار دا چہرہ ویکھنا ثواب الرحمن علم القرآن خلق الانسان علم البیان اشرم سماء رفعها وضع الميزان قرآن دے وارثاں دی عظمت دے بلند صلوات اللہ تدعو بالمیزان واقم الوزن بالقسط ولا تقدر والارض وضعها للانام فيها واقعه والنخل ذات الاكمام والعبد والذريان فباي الاء ربكما تكذبان ملك ناره حيدري خلق الانسان خلق الانسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان ملك صلوات رب مشرقائیں رب المغربائیں تو جو ہے خب ایالا ربکما تو قذبان سلوات کیا بات ہے مرج البحر مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان صلوات سنجیو توڑے بچڑے جیون مالک کے ذکر توڑی نسلیں جاری و ساری فرماوے حسین دے زدار دا مقام ذاکر حسین نال بولنا سونا بولے ہو میں الحمدللہ بڑا مطمئن ہو کے اور بانی دی حیثیت نال پڑھتا پیا مالک سادات نو بڑے رنگ لاوے پاک بی بی دی عظمت تے چھلک دی صلوات انہاں دے ذکر چ بولنا بڑی وڈی عبادت ہے درود پڑھنا بڑی وڈی عبادت ہے کیونکہ اللہ فرما رہا ہے
میرے فرشتیاں تسی بھی آلے محمد تے درود بھیجو اور میں بھی بھیجدا پیا ہاں. اچھی آواز دے نال صلوات پڑھو سردار. میرا دل چاہندا ہے میں جناب نو پہلا پہلا قصیدہ جناب سیدہ زہرا عابدہ وحیدہ صدیقہ بی بی دی عظمت دا سناونا چاہنا. راضیہ مرضیہ عالمہ غیر مولما بی بی دی عظمت تے باواز بلند صلوات. جی سناوا قصیدہ جناب ذہن تیار نے جنہ جنہ دا قصیدہ سنن دا پروگرام ہے تے علی امام ایک نعرہ سناؤ تے میں جناب نو جناب سیدہ دی عظمت دا قصیدہ سنا. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں. تھوڑا جا بولنا بھی ہے میں صدقے جاواں. میں بسم اللہ کرام بی بی دی عظمت تے بابا دے بلند صلوات. کل نظم کائنات ہے پوری کائنات دا نظام زہرا کے ہاتھ میں. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں. بی بی دی عظمت چھلک دی سلوات. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں. ایویں گل نا میں سانی پڑھنا چاہنا ہوں سلوات بی بی دی عظمت تے اونچی آواز دے نال پڑھو. بسم اللہ میرے بھائی میرے سنن واسطے آئے ہیں. میں بسم اللہ کراں بھائی آباد علی تو سمبھو تو میں جناب نو سانی سناواں مل کے نعرہ حیدری. بسم اللہ سید. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں. ایویں گل ہے نا بولو تو صحیح. میں بسم اللہ کراں. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں. کل نظم کیا بات ہے تہاڈی. کل نظم کائنات ہے زہرا کے ہاتھ میں. کل نظم کائنات ہے ہاتھ میں. شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ. صدقے جاواں تساں جی او بڑیاں حیاتیاں ہے. کیا بات ہے تساں سنن دا مل پا دیتا ہے. مولا وڈے رنگ لاوے اس بی بی دا صدقہ مالک تانوں کسے کمینے دا محتاج نہ کرے. میں بسم اللہ کراں. کل نظم کائنات ہے زہرا کے تھوڑا جا بولیا جائے زہرا کے ہاتھ میں. شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں. اللہ نے منگا لیں سر عرش روٹیاں. صدقے صدقے کیا بات ہے تھوڑی. صدقے جاواں اللہ نے منگا لیں سر عرش روٹیاں. اللہ نے منگا لیں سر عرش روٹیاں. جاگنا جی کوئی تو ایسی بات ہے زہرا کے ہاتھ. میں صدقے جاواں مولا توڑیاں زندگیاں دراز فرماوے تو سنجیو توڑے بچے جیون مالک وڈے رنگ لاوے. مولا حسین دے ذاکرہ نو بھی بخت عطا فرماوے. میں بسم اللہ کراں. شان جناب سیدہ دا میں شیر پڑھنا چاہنا مراج ہو جاوے جناب سیدہ دی عظمت دا. سیدہ تو نساء العالمین دی عظمت دے بواز بلند صلوات. خالق جیسے چاہ تبدیلیاں کرے. با
بابا جی میں تھوڑے واسطے پڑھتا پیا میرے پاس دیکھو خالق ہے جیسے چاہے وہ تبدیلیاں کرے لوح و قلم دوات ہے میں صدقے جاؤں بسم اللہ جی میں بسم اللہ کرا مالک اس عطا فرماوے سارے بندے جان دیو شیعہ قوم دا بچہ بچہ ہی بھائی امتیاز حسینی واقعہ جان دے واقعہ مباہلہ سبحان اللہ پنج ٹورے صدقے جاواں گھر سے مباہلہ کے لیے پنج تن چلے کچھ پھول تھے امامت کے جو بن کے وقار چمن چلے آئے آئے اس قافلہ کی فتح پہ شک ہو تو کفر ہے جس قافلہ کی فتح پہ خیبر شکن چلے سبحان اللہ میں بسم اللہ کرا شیر پڑھنا چاہنا بیٹی کو ساتھ لائے سلطان انبیاء سبحان اللہ بیٹی کو ساتھ لائے سلطان انبیاء نجرانیوں کی مات ہے زہرا کے ہاں صدقے جاوا سارے بولو اگلے پچھلے ہاتھ اچھے ہے میں بسم اللہ کرا نجرانیوں کی مات ہے زہرا کے ہاتھ میں نجرانیوں کی مات بسم اللہ مل کے بابا دے بلند سلوات شیر بڑا پیارا میں بسم اللہ کرا تساں جی ہو تھوڑے بچڑے جیون پوری توجہ جی جس مقام تے بیٹھے ہو کہنے لگے حسین یہ رومال باندھ کر سبحان اللہ میں صدقے جاواں صدقے جاواں میں بسم اللہ کرا کہنے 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 لگے حسین کہنے لگے حسین یہ رومال باندھ کر کہنے لگے حسین یہ رومال توجہ جی یہ رومال باندھ کر جاہور تیری نجات ہے زہرا کے میں صدقے جاؤں میں بسم اللہ نوکراں کہنے لگے حسین یہ رومال باندھ کر کہنے لگے حسین یہ رومال باندھ کر جاہور تیری نجات ہے زہرا کے ہاتھ میں صدقے جاؤں بڑی منظور مجلس ٹائم دا بڑا احساس ہے مالک اس عطا فرماوے ایک سلوات ایڈی وڈی پڑھو جو ہر بندے تے جنت واجب ہو جاوے بس ایک قصیدہ امام حسین دی عظمت دا کربلا دے حوالے نال اس دے بعد اپنے بھائی نو ممبر دے ایک سلوات اچھی آواز دے نال پڑھو میرے مولا دے کربل جسے کہتے ہیں بھائی جان وہ جنت کی گلی ہے الحمدللہ دو دفعہ دا بہن تے بھراواں دا زوار ہاں سب دے واسطے دعا گواں مالک سارے نو کربلا دا زوار بناوے کعبے دا حاجی بناوے شاہ جی سونی دعا ہے نا آمین تے آکھو نا کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے اس دشت کی آغوش میں تقدیر پلی ہے سبحان اللہ بولیا جی تھوڑا جا اس دشت کی آغوش میں تقدیر پلی ہے انسان کی شارگ میں خدا ڈھونڈنے والو انسان کی شارگ میں خدا ڈھونڈنے والو توحید کی شارگ میں تو حسین ابن علی ہے بھائی باد علی جی کربلا دی زمین
میرے آقا حسین بادشاہ نے کربلا دی زمین تے آ کے قدم رکھیا ہے، زمین چ آواز آئی ہے مولا بسم اللہ تساں زہرا دے نفیس مزاج پتر ہو، ایتھے بڑے بڑے انبیاء آ کے ٹر گئے نقصان اٹھا کے ٹر گئے، میں بنجر زمین ہاں، میں بڑی دہشت گدا زمین ہاں، میرے امام نے فرمایا مینو پہچان میرا نام حسین ہے، آئے میں صدقے جاواں، میرا نام حسین ہے، میری ماں دا نام بتول ہے، میرے بابے دا نام علی ہے، میرے نانے دا نام محمد ہے، ایویں گل ہے نا، میرے آقا حسین بادشاہ نے جڑی گل زمین کربلا دے نال کیتی ہے، میں جناب نو دو شیر سناونا چاہنا، ایک صلوات اونچی آواز دے نال پڑھو میرے ماں سرکار فرماندے نے پتر بتول دا تینو میں وسانا ہے، توجہ بھائی جان، پتر بتول دا تینو میں وسانا ہے، نوریاں نو تیری مٹے اگے میں جھکانا، میں صدقے جاواں تساں جیو تھوڑے بچڑے جیون شیر پڑھنا چاہنا، سرکار فرمائے زمین مینوں پہچان میرا نام حسین ہے، پریشان نہ ہو میری سینے سے مخاطب ہو کے آ دیے، او جڑے تیرے ڈر کولو ٹرے ہاتھ خالی نے، میرے بوئے اتے بنے کھڑے ہو سوالی، صدقے جاواں صدقے جاواں، میں بسم اللہ کراں، او جڑے تیرے ڈر کولو ٹرے ہاتھ خالی نے، میرے بوئے اتے بنے کھڑے ہو سوالی نے، اونا سارے نبیاں دی لجنوں بچانا ہے، اونا سارے نبیاں دی لجنوں بچانا ہے، جنت تو وعدے کے میں جنگل سجانا، میں بسم اللہ کراں زہمت تمام کر دیتا آخری شیر، میں بسم اللہ کراں، سرکار فرمائے مینوں پہچان میرا نام حسین ہے، سرکار فرمائے دین، او جدوں تائیں نہیں جے کیتا آونا مینوں چین نہیں، ہائے ہائے، جے نہ تینوں کعبہ جھکے پھر میں حسین، میں صدقے جاواں میں صدقے جاواں، مالک بخت لاوے، میں بسم اللہ کراں، اگلے پچھلے مل کے میں بسم اللہ کراں، کیا قدردان بندے ہو، تھوڑے معیار نو سلام ہے، میں بسم اللہ کراں، سرکار فرماندے ہیں، او جدوں تائیں نہیں جے کیتا آونا مینوں چین نہیں، جے نہ تینوں کعبہ جھکے پھر میں حسین نہیں، تیری زواری نو میں حج تو ودھاں، میں صدقے جاؤں صدقے جاؤں میں صدقے جاؤں، مالک بخت لاوے، میں بسم اللہ کراں، او تیری زواری نو میں کرنا کیا ہے، حج تو ودھانا اے، میرے وچ اللہ اے میں تیرے وچ رہنا، میں بسم اللہ کراں، تھوڑی زندگی اندر آدم مل کے ہے دری، سرکار فرمایا مینوں پہچان میرا نام حسین ہے، سرکار زمینی کربلا دے مخاطب ہو کے آ دین، او پوترا عظیم دا میں خود بھی عظیم، تھوڑا بولے ہو تھوڑا بولے ہو، شیر بڑا بڑا ہے، مالک زندگی دراز فرماوے، او پوترا عظیم دا میں خود بھی عظیم، ایڈی تا تو بنجر نہیں جڈا میں کریم، سبحان اللہ، میں بسم اللہ کرا، ادا پیا ہے دستور جو اوکھے ویلے، ہائے ہائے، ہے دستور جو اوکھے ویلے، او اوکھے
ਹੁਣ ਦੇ ਰਿਸ਼ਤੇ ਯਾਰੇ ਉਹ ਜਾਂਦੇ ਜੀਂਦੇ ਹੋਣ ਆਣ ਕਰੇ ਦਿਨ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਇਮਦਾਦ ਜਾਂਦੇ ਜੀਂਦੇ ਹੋਣ ਆਇਓ ਆਣ ਕਰੇ ਦਿਨ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਇਮਦਾਦ ਆਦਾ ਪਿਆ ਪਾਇਆ ਸ਼ਬੀ ਸ਼ਿਮਰਨ ਨਾਲ ਜਵਾਨ ਸਦਕੇ ਤੜੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਅੱਜ ਕੰਡ ਮੜੀ ਤੇ ਹੋਂਦੇ ਹੱਥ ਅਬਾਸ ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਲਾ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਮਾਣ ਨਾ ਮੁੱਕ ਜਾਵਾਂ ਬੇਰਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਲੱਖ ਲੱਖ ਦਵਾ ਖਾਂ ਆਦਾ ਪਿਆ ਹੇ ਦਸਤੂਰ ਜੋ ਔਖੇ ਵੇਲੇ ਤੇ ਆਂਦੇ ਖੂਨ ਦੇ ਰਿਸ਼ਤੇ ਯਾਦੇ ਉਹ ਜਾਂਦੇ ਜੀਂਦੇ ਹੋਣ ਆਣ ਕਰੇ ਦਿਨ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਇਮਦਾਦੇ ਆਦਾ ਪਿਆ ਪਾਇਆ ਸ਼ਬੀਰ ਦੀਆਂ ਆਇਓ ਜ਼ੁਲਫਾਂ ਵਿੱਚ ਜੱਡਾ ਸ਼ਿਮਰਨ ਨਾਲ ਜਵਾਦੇ ਸਯਦਾ ਦਏ ਤੜੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਅੱਜ ਕੰਡ ਮੜੀ ਤੇ ਹੋਂਦੇ ਹੱਥ ਅਬਾਸ ਦੁਆ ਮੰਗੋ ਫਿਰਾ ਫਿਰਾਵਾਂ ਦੀ ਕਮਰ ਦਾ ਜ਼ੋਰ ਹੁੰਦਾ ਸ਼ਾਲਾ ਕਹਿੰਦੇ ਜਵਾਨ ਬਿਰਾ ਨਾ ਮਰ ਜਾਵੇ ਤਾਂ ਦਿਆ ਦਾ ਪਿਆ ਸ਼ਾਲਾ ਟੁੱਟਣ ਨਾ ਮਾਣ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਤੇ ਮੁੱਕ ਵੈਂਦੀ ਏ ਬਿਲਕੁਲ ਆਜ਼ੇ ਉਹ ਜੇ ਪੁੱਤਰ ਨਾ ਹੋਵਨ ਵੀਰ ਹੋਣ ਤਾਈ ਵਕਤ ਥੀ ਵੈਂਦਾ ਪਾਸ ਆਦਾ ਪਿਆ ਸ਼ਬੀਰ ਤੂੰ ਆਪਣੀ ਆਇਓ ਗੁਰਬਤ ਦਾਥ ਆਇਓ ਵੇਲੇ ਜ਼ਾਲੇ ਬਾਬਾ ਜੀ ਕਢਾਂ ਉਹ ਜੱਡਾਂ ਯਾਰਵੀਂ ਜ਼ਰਬ ਤੇ ਸ਼ਿਮਰ ਨੇ ਪੁੱਛਿਆ ਏ ਤੜਾ ਕਿਨ ਗਿਆ ਵੀਰ